سلام تخاطرتي AMN كما كانيهم أبز على فسمونات أب فلوي كورنا عز تكر مستارس تأساسر نسجالة كتان كاو صام عزخون حدا تكذلاي دحري دما أب مقصار 3 سنة فرتخينات أب معرفون فرتي بكماندونا استسرع قياداتنا وقت ما بلان يرنا حجم ما فليز ولا كورنا أبا غازيتنيا إفريم غزي نسوا تقعيز قني لنا تمع باليتاتنا يسوا زملكت حفشاوي قلت لنا إفريم قاعد أحمد صحافة لما قاعد أحمد صحافة سكي فلما تخاطرتي AMN كافلتو خامجن سوا خميس يعني حد كامو دحرون كملوا سناتنات كباك جراوند سوا أزجرمك أزيا صبوع صني حتني نرجع 10 شدشت جزية تمالالي سلهم سوا كم تقول لك زين في الله كابز دحروت أوانات وعمتات زنبرة تملك عقم إيه تحزاء صباقة سنة سرعتنا أبلاتها سنة سرعتنا يتعلمتي سنة سرعتنا يتمهرو ناي ماموس كله الدس زبلي مالتي تي حدنت فقري تحولنت تمتحللاي تمعرنت كله أبصوا يقاترخو سلز صواب تعمي أزياد صبوتي صنيحتني صبو سوا خوا مسارات أخنري عن كلنا كسب حجب وأنا بس حتى زلا مثل المعبالن كنا زخبه هم يمكن أسكاي أفريم سوا أنا حج حمشاي زوريان دي خيره ولا حمشاي زوريا بعجفاينا تعلمنا كل نجرا بعجفاين يرو قدما يزوريا خا تسجددا خا بعلم بتندان بجلنكا عجفا مدنا ولا حنت خاين ورو من صم بعلم يم دوكينوما نحنا خاب تزامادو على بعلنا نسرحيو جند عندنا مصخا قصلنا مصخا نوفر كمالتي بتروبا سوات وفر رحوق بكرمود زبال كباب نير شعوبو نوفر كا خاتمص مالتي تشكيم خاتمص ስለዚህ ኣብ ሓምሻይውን ልክ ኣምትናይ ቀዳማይ ካልኣይ ሳልሳይ ራብዓይ ዙርያታት ዝነበረ ከምኡ ነይሩ ቲ መደቀሲና ዓራት ኣይነበረን ባዕልኻ መደብ ትሰርሕ ከክንዲ ገለ ጎሞዳ ጻጸዮም ነይሮም ሽዑ ምስኦም እናተቃለስካ ኢኻ ትነብር ማለት እዩ ስለዚ ካብቲ እዋንቲ ወፂና ሕጂ ኣብ ደቅና ክንሪኦ ከለና ማለት እዩ በብእዋኑ ትለውጢ ይመጽ ነይሩ ካብ ዓመት ናብ ዓመት ማለት እዩ ቀዳማይ ዙርያን ሓምሻይ ዙርያን ለውጢ ነይርዎ ኣብ ቀዳማይ ዙርያ ባዕሎም ኣግራቢ ነይሩ ባዕሎም ዱሪ ነይሩ ተመን ጠበቕ ዝነበሮ ከባቢ ነዚ ኩሉ ኣልዮም ዶኪኖሞ ማለት እዩ ብድሕሪኡ ካልኣይ ዙርያ ተመሳሳሊ ካብኦም ምሕሹ ካብ ካልኣይ ዙርያ ሳልሳይ ዙርያ ካብ ሳልሳይ ራብዓይ ካብ ራብዓይ ሓምሻይ ከምኡ እንዳበልና ዓጌፋይና ነርና ማለት እዩ ክሳብ ተጋጊ ክሳብ ታሽዓይ ዙርያ 10 ዙርያ ሲ ኣብ ዓጌፋይ ነይሩ ትሰብ ብድሕሪኡ በዓል ወዲ ቅጫ እንዳሃነፅዎ ነቲ هنجرات مسي مالتي سلازم مركزي خاب حمديو بعلها حمد بتصرحو حمد غير كي خاتغورو منصفكاو ايو مايك مصكا كله كامسينج مص كله في لاي كرمتيو مبزحت زورد نيرو توانتي دارغاب زبان كي خاتقبلو نيركا بلاستيك غيركا دوي خاتبل كله تعاقفا ينطبي نيرو بزح نغري مايسي اوشت اتيو تعاقفا صراحه خاص بتوشت خاب اخا حلف مالتي ولا مدقسي خاون بطقاخايتي ماي زخيت سلازي كاو الناس قومتيا اذا نفلط سوا حج خوينا زلا سوا حج خطري اخو لخص دارغا ختمه خطبلا تخل غودناتات الوا مبرهات الوا غودناتات خطري اخو لخص سفحتيو حساب 10 25 30 متر غون زلو وي سلاز بمسمر استهانصيو معناتو ببمويو سب سلاز وفراو مهندسات نتعليم زوفرو سلاز نورو ابصراح ابكم يهانصو تستيجين دحرينا ببوان نحنا زنبرنا الوان بأماني نيرو ببغرب جن زمثل ستيج حجين ريدو لنا بشمنتون بكونكريتن استسرحه نريد لنا مصلالو مس ستيجو مالتي لذي بب غزيو سيتي لوط مسي مالتي بزحلف 27 عامات 27 عامات اب عدم دقسون حصيرا يكونن انا حجي حمشاي زوريا خمت زولكا يونيفرسيتي ودي جراجويت كيرنا مخنياتو 91 باتشي نيره تمرقنا اينا وريدنا مالتي قدمي واحد عامه اغلغلوت نيرني نتعلم بن وفيرنا مسينا مالتي حجي انتايو مس غزي حجي خطري والله نحن بوتات كويناس انا نبع علي حجس كلت دقي نبها غراو اغلغلوت وفيرم مالتي حدا 30 كلتن زوريا حجي 30 40 زوريا ولا كو بصراحه قيده تنوركس اغر مغديون نتودي رخيبه مالتي حجي انتايو ات تاريخ تمعباله قسنا بله ابانا سريصس كابانا خا ابدقنا سريصو
ሕጂ ትምዕባለ ቀስና በልካ ክጅምሮ ከለኻ መሪር ክኸውን ይኽእል እዩ መጀመርያ ብዛዕባ ሳዋ ዝነበረ መጀመርያ ቀዳማይ ዙርያ ክኸዱ ብህንጢነት ኩሎም እዮም ከይዶም ካልኣይ ሳልሳይ እንዳበልካ እውን ዳርጋ ኣነ ከይድ እናበልካስ ካትረፍ እናበልካ ነይሩ ድሓር ከዓ ንሳዋ ከዓ ምፅላም መፅዩ ብገሊኡ ማለት እዩ ገሊኡ ከዓ ዝሕባእ ነይሩ ብቲ ማእኸል እዋናት ማለት እዩ ብ11 ዙርያ 12 ዙርያ ከም እንዳበልካ መፅዩ ግን ኣብቲ ኤርትራዊ ኣብ ነፍሲ ወከፍ ማለት እዩ ብትሽዓተ ብሄራት ኣብ ኩሉ ኣትዩ ከዓ እዚ ንሪኦ ዘለና ሳዋ ዳርጋ ሕጂ ከም ንግደት ከም ባህሊ ከም ጉቡእኻ ማለት እዩ ንነፍሲ ወከፍ ኤርትራውስ ብኸምኡ ኣትያ ማለት እዩ ሃይ ስኩል ከዓ ኣብኡ ስለ ዝተደኮነ እዚ ናይ 12 ክፍሊ ኩሉ ኤርትራዊ ክኸይድ ስለ ዘሎ 11 ክፍሊ ምስ ወዳእ 12 ኣብኡ እዮም ዝመሃሩ ኣብኡ ተሓሕዞም ናይ ብሓቂ ይገርመካ እቶም ዓለምቲ ንሕና ደቅና ባዕልና ነማዕብሎም ነምህሮም ስጋዕቲ ገለ እዋን ኣብኡ ግን ዓመት ሙሉእ ምእንቶኦም ኢሎም ከጽንዑ ድሕሪ ኣብ እዋን ተዓሊም ተኾይኑ ከዓ በቲ ገባብ ክኸዱ ትውትድርና ክፈልጥዎ ኣካላዊ ብቕዓት ንኸጥርዩ ሓንጎሎም ክሰፍሕ እቲ ፖለቲካዊ ትምህርቲ ኤርትራ እንታይ ትመስል እንታይ ብሄራት ኣለዋ እንታይ ዓይነት ሽግራት ሓሊፋ ናጽነት ኣምፅያ እንታይ ዓይነት ብድሆታት ትረክብ ኣላ ብፍላይ ኣብዚ ከባቢና ምስ ዘለዋ ሃገራት ምስ ዘለዋ ጂኦግራፊያዊ ኣቀማምጣ ስትራቴጂያዊ ምስ ምዃኑ መጠን እንታይ ፀገማት ከጓንፋ ክእል ነዚ ብኸመይ ክትውድሆ ኩሉ እዚ ፖለቲካዊ ትምህርቲ ቀሲሞም እዮም ዝሓልፉ ደለዉ ዞም መንእስያት እዚኣቶም ከዓ ወፊሮም ገሊኦም ተምሃሮ ኾኑ ገሊኦም ኣብ ሞያ ኣትዉ ገሊኦም እውን ኣብ ዝተፈላለየ የብሉ ኣብ ግዜ ፀገም ክመፅእ ከሎ ወይ ወራራት ተመፂኻ እዞም መንእስያት እዚኦም እዮም ዝምክቱ ማለት እዩ ሃገር ከዓ ኸምኡ እያ ናይ ኩላትና እያ እንጂ ብማዕዶ ጥራሕ ኮንካ ኣነ ሃገረይ ክከላኸለላ ኣነ ሃገረይ ክገብረላ ጥራሕ እውን ኣይኮነን ብኣካል ክትሳተፍ ከለኻ ዝያዳ መቕረት ኣለዎ ስለዚ ኣነ ክሪኣ ከለኹ እቲ ለውጢ ናይ ሳዋ ከምቲ ዝበልካ ካብ ግዜ ናብ ግዜ ዘገምታዊ እቲ ለውጢ ካብ ዙር ናብ ዙር እናለወጠ ይመፅእ ሕጂ ሳዋ ክትሪኣ ከለኻስ ሎሞ ደይኮነስ ካብ ዝሓለፈ 10 ዙርያታት ኣትሒዘ ክብል ይኽእል እየ ምስራሕ ዳርጋ 15 16 ግዜ ተመላሊሰ ኣለኹ ብዝመመረቕታ ብካልእ እዋን እውን ተመላሊሰ ኣለኹ በብግዚኡ ለውጢ እያ ጌራ ማለት እዩ እቲ ለውጢ ከዓ ናብ ኩሉ ሰብ ሰሪፁ ማለት እዩ ስለዚ ሳዋሲ ሳዋ ኤርትራ ክብላ እያ ዝኽእል ኣብ መወዳእታ ነታ ኤርትራስ ኣብ ሳዋ ትረኽባ ኢኻ ስለዚ ኣነ ፅቡቕ ኣላ ካብዚ ብዝበለፀ ከዓ ዘመናዊ ዓይነት ኣካይዳ ዝተፈላለየ ክንርኢኻ ምስ ግዜኻ ተስፋ ገብር እዚ ዘላቶ ግን ብቑዕ እዩ ብኩሉ ነገራትስ ብቑዕ ናይ ብቑዕ እዩ ክብል ይኽእል ማለት እዩ ንባዕልኻ ወርሳይኻ ሓምሻይ ዙርያ ወሪድካ ሃገራዊ ጉቡእኻ ምፍፃም ትርከብ ኣለኻ ናስኻ ሓሊፍካ ደቅኻ እውን ኣርኪቦምሉ ነቲ ሳዋ ምውራድ ክልተ ደቅኻ እውን ተመሪቖም ሳዋ መፅኦም ኣለዉ ነጥቡ እውን ደቅኻ ንፉዓት ምዃኖም እውን ሓቢርካና 3.4 ረኺቡሎ እዚ ሕጂ ወድኻ ሳዋ ፀንሐ ስለዚ ስራሕ ዜና ክሰርሕ ኢትካ ንግረ መገድኻ እውን ኣብኡ ተሳቲፍካ መፂኻ እዚ ከምዚ ዓይነት ሳዋ ድንድል ወለዶታት እያ ንብል እሞ እዚ ከምዚ ዓይነት ሓረግ ቀፃልነት ናይ ወለዶታት ክትሪኦም ከለኻ ብኸመይ ትገልፆ እስኻ ወሪድካ ደቅኻ ኣርኪቦም ከምኡ ተኣሳሲር ናይ ሙሉእ ኤርትራውን እዚ ከምዚ ዓይነት ቀፃልነት ናይ ሓረግ ወለዶታት ብኸመይ ኢኻ ትገልፆ ንሰማዕትና ኣነ መጀመርያ ዘድንቆ እቲ ናይ 94 እንድያ ተጀሚራ ቀዳማይ ዙርያ ንኣብነት ኣነስ ኣብ 93 እቲ ሃገራዊ ኣገልግሎት ጀሚረ ማለት እዩ እቲ ሓደ ዓመት ዩኒቨርሲቲ ትወፅእ እንዲኻ ሰከንድየር ምስ ተምሃርካ ሕጂ ሓደ ዓመት ኣገልግሎት ይበ ነይረ ማለት እዩ ኣብ ኮሚሽን ምጥያስ ዝበሃል ነይሩ ሽዑ ተጋደልቲ ዝጠያስሉ እዋን ብፍላይ እቶም ናይ ተስዓታት ናይ ገለ ዝነበሩ ዝጠያስሉ እዋን ኣብ ከምኡ ተመዲበ ሰሪሐ ነይረ ሓደ ዓመት እቲ ኣገልግሎተይ ማለት እዩ ብድሕሪኡ ተዕሊም ከይደ ስለዚ 94 ክትመሃዝ ኮላ ቅድሚ ወራርሲ 4 ወይ 5 ዓመታት ማለት እዩ ሕጂ እቲ መንግስቲ ከምዚ ምሕሳቡ ወይ እቲ መሪሕነት ከምዚ ምሕሳቡ እንድሕሪት 28 ዓመታት ተመሊስካ ክትሪኦ ከለኻ ኣዝዩ ዘደንቕ እዩ ምክንያቱ ስለምንታይ መንግስቲ ሃገራዊ ኣገልግሎት ኣውጁ ክትብል ከለኻ ሕጂ ይረአየካ ማለት እዩ ሃገራዊ ኣገልግሎት እንተዘይከውን ነይሩ በቲ ዝነበረ ተጋዳላይ በቲ ዝነበረ ወተሃደር እናእትኻ ጥራሕ ክትከይድ ትኽእሎ ምስ ንኡስ ዓቕምና ምስ ንኡስ ቁፅርና ክትሪኦ ከለኻ ኣነ ብልሒ ናይቲ መንግስቲ ወይ ናይቲ መሪሕነት ኣዝዩ ዘደንቐኒ ማለት እዩ ስለዚ ሳዋ ምምስራታ ንኤርትራ ዋሕስያ ንፀላእትኻ ዕርያ ፀላእቲ ብካልእ መልክዕ ገልፅዋ ክእሉ እዮም ናይ መግዛእቲ ዶ ናይ ናፃ ጉልበት ዶ ገለ እንዳበልካ ብዙሕ ቅፅል ወሃቢ እዚ ናይ ፀላእቲ ወረ እዩ ናይ ብሓቂ ግን ኣብ ሳዋ ምውራድ ማለት ሓደ
اتب كتما تصنحه اب قطر تصنحه اب استفلالي خبابيتات زعابيه منسي ود 17 عامت نساوا خورت كله اب حدا يسمر منسي وعي حيليو اكالاتو يتنكر بزيك اكالاتو خمت زبولكوها بوليتيكاوي انتا يا ايرترا بخمي يا مصيا انتا يصقاتاتي زلوا نصقاتاتي زخمي لا يحلوا بزلوا نا 4 مليون 3 مليون حزب خمي غير ياخذ قصاصرو اب كبابينا زلوا انت عينت بزح حزب اللون إرترا تتأماتي ديا كم هاجر لولاونا تخبيرا رأس مركو ساعة بو تمريحة خد كهي تقين أنت هات قبر زلا نايب حكي أنا تمجمر يا حزب وجنبار مسمسة مخاطب تسعان كلتين أوجو أب تسعان سلستان تتكبيرو تسعان 4 كعب جبري بقدام هاي زوريا نبت تعليم مورادو أنا يدن نغني مالتي تحسب نوعله معناته أريح يغوز تمت مريحنا تعلق مالتي بزح ترجم قوة بقولينا تماريحنا كا صلاة بزح أسمات كهبو أسمات كتأمقوا خليهم هنا صلاة تخيم نحب حق تريني أجن بعين حزب إرترا بربح حزب إرترا طريق الله أتي مريحنا أتي خمس حسب مريحنا نحب حق قدنا زلوا مريحنا فاليو خطبوا خد كل الله كذي نقول لها أنا تم إرتران نحنا عبينا لنا حج ولي الناس دكنا هم أنا وبسيحهم الله زي اسميرنا مالتي لومي تشعت بهرات أبحاده خوينو أمونجو بهرات فللي زي بالله خطر أخلها مقام سناي قروا بتنا هاجرات كتنا تأثر أخلها كوزي تسجايكو تسجاز جن بتروحي مثلا مسوات تخفيلو دخان تخفيلو تقوم إزجبرنا أبز مريحنا تزن 5 زمت أكل وي مريحنا التاريخ خا كندي تصرفي تسكيمو كندي هدرعي تسكيمو جنا مودعات تعويت مالتي لومي إرترا كودس السلامي وقطبا بقاله بزحت متص تخيلها أبي إرتراجن 3 زين معلت بوحدو بلي أحد ريسا زينا هنرد لنا لذي أبتزم صحيان هيدكنا وتسيت أبتمر تختبل من الوقت ترانا ولدي أقداسيو لعلزجن أنا قبل ندكنا سنة سرعات بزيادة في الله يتحدى عمزة حزوم كمسجونو زغو جبوم توم أقول له أبلات ناي سوام توم علمتي توم ما حضرتي توم كاتي توم دايركترات توم ممران زيهم كمسجونو يجبوم مخناتو أبسهوا نفسه وقفهم أنا دحتتكم أبلات زراريبي مع الله خبر اللي ونفنو الله أبلات مبل 34 زوريا ناي جزية تقاقمة أزيو أبسوا تتفق سكندون يلا سلازي ناي جزية تقاقمة بقبو يمستقومن معاس قرصو معاس درورو معاس مسحو معاس وفرو معاس معطو تخدو معاس مهارو معاس ك يصنعو كل زي الله مالتي بسنة سرعته زي ما صنعت تخينا كلها تصنع زور دبل يلن مالتي سلازي نايزيون وصيتو ناتنا نايتون ولدي وي ناي ممهران اب ككبابي نايز نبرو طرح يكونن دمري اورا دما امود داتات مزازم انديوساني امزازم خا صبو غيرم سلازي حزوم بوزحات كاباتهم كصبونا طمصيوم ناب زلعله درجه خا سغيرم الله مالتي بموياون زاتولو كابتم تحزب ولا نطب زمصون بمويا زاتولو كالوتو ناب استفلالي سفيلاو يخون اب استفلالي اغولغلوت كوبلو زخلون كمدوبيوم سون تدربيم ستورفو يكونن مالتي مستفلالي مويا تموكرو زقسميم مالتي هاجر مكلخال كمصخلخا تمهراي يخون ممهر يخون انا نسقان غنون كنوفرينا مالتي وام تقدم حجي وفرنا ስለዚህ አነ ሳዋ ናይ በሐቂ ትክሬዲት ወይ ከአት خبرخ ወሃቦ ዝግቦት መጀመሪያ ነዛ ሐሲቡ ጥራሕ ደይኮነ ግብር ዘውዓለ መንግስትን መሪሕነትን ህዝባዊ ግንባር ከድንቆ ያዝደሊ ጽቡቅ ተኸታተልቲ ኤኤምኤን ከም ዝተከታተሉ ዘለኹም ጋሻና ጋዜጠኛ ኤፍሬም ግደዩ ብስራሕ ናብ ሳዋ ተጓዒዙ ቀኒ ብሓፈሻዊ ትዕዝብትን ማዕባሌታትን ገስጋስን ናይ ሳዋ ይሕብረና ኣሎ ናባኻ ክምለስ ኤፍሬም كل جزء انتينا نقول كم زفلت سوا مدينة من اسياتها سوا محفوظة حدنتها برقصون كوميا قديم كم من معباليتها سوا تجلس كلها كاب عاقفاس نابز حجي درجة ناب هنوس أبايت خمس بصحت جلس كلنا مو أبتنا يساعد قدايك قدم بعنشتي يا جميل أبتي ساعة 4 قدام ما يزوري خجمور خلاص عنشتنا وفرو أمسيومنا فلوس ونيرتنا يساعد قداي حجي بس يحوزلنا يساعد قداي انتي مسبب جزء زنبر معباليتها كتكلتنا أبتفلما كم تزول قاعد نمسرتها ومقبوم زد اليوم نجارات بعلم توم تعلمت يوم زدالو نيرم كسب نحنا زنبرنايو انشيت تقري توفر كباب تمص حجي اتموفر
نمدلدال أكلاتهم زين كاساقص أمبر باني بجواب نعود صراحة فرنوتات الله عملتي صبحي بجوابه بأوفن بستفل عليه برنر جيرو زسرح له سلذي السوى لحن تسقم يقول نموق بمزدلي إنش أيت مو فاريد لهم قليد لهم تزوى فرو نأكله وبقعتهم نمدلدالي حصرات كتجبر تخل مخنا صراحة لهم دخول لهم أكل كأخذ دل تقولين كه صرح لك الذي مبزحتنا بفلاي نحجي ولد زلنا تعاولوا ما ونسلس تغيره دقنا درجة أين صرحوا منينا بعلنا نصرح لهم من عند اللي بجزا زحجي سأجمنا هنا نايتهم ولدي أو كل بس مرات راح ديكونه من نفرات راح ديكونه أب قطرات كي ترفون حجسي تسرح خمتنا هيك قدمنا يكون تلمد مالتي سلازة أو مسوا فركاجن بعلم كم زارو تنقلوا انترفيو زغبر كومسي بعد لا حيزم ما يفلتوني حجيجن بعد لا خمي كم تتحاز فليتهم مقعات خمي كم تتحاز افرازا بين كم تتحاز فليتهم زين وعلو حدا تمكرو مركابي ابزن دحر تمكيركا تخلق غون غون تقبلو تصنحو كلهم حجي حديو افرز بحال يبلهم كلهم لاصايم ودهبتا ما يتفلطو وددخ يتفلطو مالتي فلاك حجي مزناي كوروناسي زخونه مبصحي نبرنت زدنقن ነገር ናይ ስድራ ቤት ምብጻሕ ንخري ተባሂሉ ዝሓለፈ 6-7 ዓመታት ስድራ ቤታት ኮፍራ ጸኒሐን ኣነ ግን ሎሚ ነበረን ዘይ ምንባሩ ከማን ንዖምስ ዝያዳ አትሪሮም ይድብል ዝያዳ ዲሲፕሊን ዘለዋ መበል 34 ዙርያ ሃገራዊ አገልግሎት ያተባሂላ ካብዘን ዝሓለፋ ገለ አህዱታስ ብዲሲፕሊን ሕጂ እንታይ እዚ ሓዲዮም ኮይኖም አለባብሶም ሓደ አመጋግቦም ሓደ ዘኣትዎም የለን ማለት እዩ زوصحهم يلن مخنيات بمخنيات كورونا هون كاب سدرا بيت زوصح حكا نغراتهم كلكلي سلازي كلاتكا معرخه دخا يكون لعلوا يكون تحت واحد حنت يا مالت قالم ودم كلهم حج انتايو ازي تمعرنا تمصاي كالوت ابتي حوس السوشياليزم اللي خاطبلو مالسي محبراوي نابروم السوشيال لايف نبلو معري من الباس سوشياليزم كومونيزم بجبر خطري وخلها بزح ترجمات كوهابو غلي ቲዮሪቲካል ግን ዝበለጸይ ሕጂ እዚኦም ግን ብግብሪ እምነት ናይ ሶሻል ላይፍ ወይ ከዓ ሶሻል ዝኾነ አካይዳ ወይ ማሕበራዊ ህይወት ርኢና ኣሎም ማለት እዩ ሕጂ ከምዚ ምዃኖም ኩሎም ሓደ ያኻትሪኦም ሕክምናኦም ሙሉእ እዩ ከምዚ ክትብሎ ፀናኻ ናይ ነዳዲ ፀገም የብሎምን ናይ ፀዓት ፀገም የብሎምን ምክንያቱ እኹል ናይ 24 ሰዓት ኣገልግሎት ኤሌክትሪክ ከም ዝረኽቡ ሕጂ ጥራሕ ደይኮንስ ካብ ቅድሙ ማለት እዩ እዚ ዘይጠቀስኮ ብዙሕ ነገራት ኣሎ አገልግሎት መጓዓዝያ አባላት ዘንቀሳቀስ ብዙሕ ነገራት እውን ኣለዎም ማለት እዩ አባላት ካብ እግሮም ከዓ ካብ ክላስ ናብ ክላስ ከዓ ይንቀሳቀሱ ካብታት በሃሎም ቦታ አይወጽን እዩ ዝ ወታደራዊ ስነ ስርዓት እቲ ተዓሊሞም ስልቱ ወፊሮም 3-4 ሰሙን ዝገበርዎ ክነግሩኻ ከለውኻ ናይ በሓቂ ነፍሶም ገምጊሞም ኣብ ንእስነት ከ18-19 ዓመት كتنقاسقس كلها أكلوا بقعت شعي صباغ زمص مدلدال زمص تأكلات ون شعي فرطم مالتي لذا أنا بخلو سوا موراد مالت كسيب كام ممصا مالتي أب سوا دقنا مورادهم كسيبهم يمصيهم صلات بوزحم دورودل سوا خمزيا سوا ناي بارنت بوتايا سوا ناي كمزيا انتاي زي يبحالو سوا ازغ ناي صلا اوري تنعو تقبل خورز دلخا قوم حماق زدل طرحين سوا ግን مدحن إيرترا نقول لك زيون مدحن إيرترايات سلازي تصباغا حجي زلو تعليم حجي زلو النوابرا نات مهارو قال انا زولو صيام سالا قداماي زوريا خالاي زوريا سالساي ندابل كاسف غا 10 زوريا خا مسوات سلس تخفللو مس صرفو مس نعقتو ولا بدغ صلاتي بزحنا تغبر خلو از مغبارت منግስት ሞኻ ብርእሰርኩ ምርኮሳይ ዝኾነ ሓገዝ የለን ወታደራዊ ሓገዝ የለን ፖለቲካዊ ሓገዝ የለን ቁጠባው ሓገዝ የለን ዝኾነ ሓገዛት መምህርኮ የለን ኤርትራዊ ድምኽረኮ መሰልጠን ማዕከላት 10,000 20,000 አባላት አምሂርካ አሰልጢንካ ክትወጽእ ከለኻኮ ባዕሉ ዝ መንግስቲ ይትገብሮ ማለት እዩ ወላዱና አይኮነን ድሕግዞ ኣብ ካል ዓለም እኮ ትምህርቲ ክትምሃር ካብ ቀዳማይ ክሳብ ገለ ዋና ጻኾም ብድሕሪ ግን ባዕልኻ ኣብዚ ግን ክሳብ ዩኒቨርሲቲ ኮብ ነጻ ኢኻ ትምሃር ሕጂ ተጸጋታትና ገሌና እውን ኣይንፈልጡን ኢና ጸጋታትና ክንፈልጦ ክንክእል ኣለና انتاينا نري قال من اسيات وصا خيدمو وصا خمس برقريق نري قال نمن يحسرح لله تماهركا ابيلكا بزي احسرح لك لو تخمصي ازي ناي حقص قص غزي خا حلفي ስለዚህ ደቅና አነ በخمس ምህናጾም ታገራውነት ከዕብዮም ታገባብ ከዕብዮም ንነፍሶም ይኻጥቅሙ አሞ ወዳታ ነፍስ ይጠቅመካ
إذا أنا سوا خمتا زبالكوها سوا مدحنا إرترا وحسنا إرترا ملمعتنا إرترا كلنا جري كم زي أقول لك كذا خل إرتران ميديا نتورك كم بقصر تانيتي بتمرتاوي حبرتاوي أزانين أساتافن زخنا مدباتو نتخطاتلتو كعجب زكايدو تعري نوع حجون معلتاو زينا على فيسبوك يقربالو زي سفيح شفنات وهيبو زلو زينا أب هجرنا قروابتنا كمون ملع علم زكايد بوليتيكاوي قطباوي كمون محبراو قداس زتقاللي خون زينا وشتن واتسان أب ناي فيسبوك جاتس إرتران ميديا نتورك لايك مزوارك كتكتاتلو خبرنا عدل صبوغ إفريم تخاطرتي AMN كم زي إفريم قدس قلت أنا دلو سوا بتمجمرة بعنشتي فاللي ما ده حرق ببجزي بزمت سمع بالي كابعنشتي نابرنر كابرنر نابستيم بيلور سجيرات ركبالة نابخا خملس إفريم قدم حجب جزي حرنتا وقال سناس دمت حفاش منصورر تخونهم سلز نبرت نصالات ناس توكيسهم له كابتم العلوت حلفتنا إذا هاجروا انتهي نير حدوان ندمتنا وانتوكيسهم اليوم إلوا دحري ناسنا تابز مصنا لو غعزو دما نتصاباتنا وين ጭፍራ ወያነ ሳዋ መንጾረር መስኮነታስ ወያነ ወንተኩስላ ነሳዋ ደብዲብዋ ማለት እዩ ስለዚህ ቀዲም ካውንትን ክፋቢል ካጽናኻ ሳዋ ንጸላትና ማዕርክ እንዲያ መንጾረር ኮይናቶ ጸላኡ ግሉ ግዜ ኮ ጸላይ ማለት እዩ ጸላይ ኻሲ አበይ ዝሕመካ ይዝፈልጥ ስለዚህ እዋን ቃልሲ ዝነበርዎ ክትርኽዎ ተዛሓሸይ ግን ብታሪኽ ከም እንፈልጦ ድምጽ ሓፋሽ ነቲ ዝነበረ ሓቀታት ያተውጽ ነራ تمسوات تجارلاي حلفه كذكره الله حكو خبيدي من الوقت أحواتنا يوم آياتنا يوم أبوتاتنا يوم نات ناس لزغونو أي ندنقو منهم جنكم أزجبروا حدي بعلم كم تجارلاي تجورس وحدي بعلمكم جن سجانا ينستمع قرنينا كم يرتوا أنا خري أقول له سجانا ينستمع قرنينا تستوهبنا سجاين رئنينا نتزيد لينا نري تجارلاي تجورو مستنكرسي نعو قريفكا نيشتينا يتقارلاي قدلت ترخيب كان عاته قدله تسقاطها تخطري لك حدا سب كوخت مزنو تخونكا انتا يوتي وانتا وغنو انتا يخاط قالوتا وغنو مزينكا يخاط كتبل مالتي ابزخونه مصنعتها وصحف يكون ابزخونه مصنعت جمجماون انتا يو قالوتا انتا يو او انتا خاطري دحار كندز ميتاوي تمصيلكا خا حليفون طريفون ابتمرتونكم يكو حليف كتبلو تمهرايكو كندي كام ميت تغاغي كندي كام ميت لك عمسي خاتبل شو موداتها خاتحلفو سلاز ناي تغادلاي دغبرو عند ايماني مخ غبرو حدث هيوتي يوفي هيوتو مسوفي خنتاي رخيو تغادلاي كوم زخونه سب كو ايدله هجي كما خمس خونه سبي ابغلي ورغا انا ولصم خون وي سخات ولصم تخون هجي انت يصغانا ينستما قرنينا اصغم علنا كوم يلون حليفنا نابتخال مالتي كنري ادلنا نحنا أكمام تناوي أبقيح بحري أبقيح بحري إيرترا كم يزولت هاجرها إيرترا جغرافيا أزي مساتيو أزينو ويحزقونا جماجم بحر الله إذا جماجم بحر زي تهرافيو دسيتاتا تهرفتيوم سقاطات بحر أي تمزمزن زينا هنري أزلنا تتأماتيو أكمام تأ نعيني حيالان هاجرات كم زي حساد دفن الله تبلوسي حساد دفن الله إننا بالكهت نبرها قلنا عوف نبركها حيل خلوه كالله سلسة أماتيتين كلا أي بزح حزبنا وصاني بزح حزبنا بزح يكونن سلسة 4 حمشتنا بلي خيد الله شدشته كسيلة عبي بزحات كمان ولدتونا يكوننا نحنا قروا بتنا رأيه ببزح حزبي كلتها حاجات الله أبقولنا إثيوبيا 100 مليون لعلين الله السودان 50 مليون لعلين الله جيبوتي تراح كوي كونتن غربتنا جيبوتي بروندي رواندا قالن يرن تتقنا غربتنا كو صقم ما يمحلونا سلاز طموتوا ببزحي زمكو حسابات جن غربا بتها حسابها كل غزي عطق تكون لك قال يوم مس منغستو يتحزو ويم هلاونا منغستها خمس سلاز خونه دخم ايكونم زلو منغستنا يكون زلو مريحنتنا دحر 10 عامتاتون دحر 4 عامتاتون اذا عينت قن خولي نزقن ازغن كندلدلو ኤርትራ ንሞ አልከና ቀጽላ እንተኮይና ሓይልና ክድልድል ኣለዎ ኣታሓዛና ክጽብቕ ኣለዎ ንሕና ኢና ከዓ ነድሕና ኣብ ማዕዶ ኮይትካ ካብዚ ሃገር ወፂኻ ካብ ወፃ ኮንጋስ ብዛዕባ ኤርትራ ገለ ትብል ኢትካ ክትሕውስ ክትክእል ኣለካ
أي حوسكان كا بتكبر أي حوسكان بخالق نجار كتحوس عليك بزعبة هاجر كوي حجي بزعبة مع كنا زينا نسمعه بزعبة إيرتراز بهالس بزحنا نسمع حجي السوشيال ميديا أتيها خطر أخل خاص بزحي بزعبة إيرتراز انتهي زي بهال إيرتراجن أبزت أفاف زخونة قرن أفريقيا إتها زخونة ناس النزلوها بناتا بوليتيكا تخيد بناتا قطوة وتحزات تخيد بناتا بوليس تخيد هاجرت الله زي أطرح قروابتنا كون رئينا لنا تمال انتاي سلازنا برايم حجي دعقور قروان دلو تايلنا ببوليس ناتن سلازي كرازنا برايم نقالين معات بليونس دولار يقرفوا لنا اللو محرنا كنا لنا بلونا اللو ما راح يخنقن انا ببيت فردي اهوغراو قبن انترناشنال كورت تركب يخنو بلون زبدلو نقول نقرفهم أبتها هاجراونة مسيخا جن تشرشيرنا الله مالتي ما أنت بليونات كبلا زنبورون حلفتي ركبا مالتي كسابكم إزغيت بوليتيكا بقطة تاي أيكون زمسكا سلايخا بدحريتي زمسكا أبي حمكا فلتكاي بمن غيرو خا مسكا مسلا كله سلايخاس بفتاوي خارخ بكاز بهالكم مسلا لنا مالتي سلايخا كهر مكا تدليو أبتزح مكا بمن غيرو خا مسكا فلتاي مالتي سلازي نساوا أبز حلفة سالساي ورار نقوله دبدب دفتنو لا تماسا ساليو جن نجزيو لعلن تحتنا بيلو ما تكل سلازلكا ما أنت إرتراح مسوات سلازخفلة أتقبل هاجرا أقولت ببزحي بتجهد لا إنها تمرحها إذا كله ورار سلازفشلة إرترانا هلت قرعة خيط تمع على راسي لكوهمتسي أنا قال له يركب كلون ودي كركب اللي زبالة أحمدسي زهو خيب اللي جن تعي معبالة خمس أن خيل الله تعي زي يكون معبالة مسيو أبها جري حنفش زقتو سلام زرق نبهراز زفلالي معبالة مسيو أنت عبس اللي ناي كوفي لا ولا يكلني مالتي بسلام وفي رب سلام كأتونا يكلني مالتي لذي تسجانا إيرترا خنفلت لنا سلام زلاب كرنا أفريقيا من يا تيلكاس إيرترا تراحي أنا تقول نستيت يا حجي أبزقونة قروابتنا هاجرات ساعات 10 مشت الزور أمولو أسمران دو خيت كاره أمولو ختماتاتنا خيت كان دوره قال نستيت كو بينات الزور بينا خان جزا أنا حجسي زي خباب زلو خوسي بزح ناي غودنا مبرهتي يبلون كاب سراح 10 فرعان كاتو خلص دق نستيرين حنسا حنت بينا تحلف حج انتايزي انتاي تأمامينا تخيد الله سلام سلازلي السجاز جناين رئينا نحن مسأتنا يروح نفشفش مسمى أخا تستمع ورا مالتي ناي بهرات حدنا نرى نأرترا بهرات حدنا سي اتحدى على حدا كل شيء يبني أنا زبالوس كيبني أقول روابتنا جن نرى بهر كم دوادو دلله دكتورات في إيش تقولوس بهرات كزاروت نرى مالنا ميديا تمهير كان حدا نابشكات خيط كونكا هو زي تمهره أبصوا استعلمه السبلس مالت كوي معناته حد النتو فكروا 10 تخلو وديو مخاخاو زي كتصله كابتنا يغوربابتنا بي اتش دي غيرو مزلومو ننحد حدوم بزعبا بهر كنا قوت نريم دلنا كاوتنا هنا يبلس مالتي معناته اموداتا اتتمصو وصيتي وساني سلام انصي خادو يمصخاني نهزبخا كيتفناقله كيت تحدى برسيو كيتبله شيء كيبولو له نبر كله ازي كوت صقا ازغنا ينرينا نحنا انتاي نري لنا تغزياو بريق نري لنا كمز يتحناغر صرغيا يبلنا كمز دو እንዳበልካ ብዙሕ ነገራት ተምጽእ استحناغر صرغيا زلون እንደሕር ዳድ ተሃና ኾታ ኮይና ኬንያ ትንኮት ኮይና ምርጫ ክትገብር ኮላ ኣብ ኢትዮጵያ ከም ንሪኦ ዘለና ደዋዕዋዕ ዝብል እንደሕር ኮይኑ ኣበይ ዳ ይሞት መቀረቱ ናይቲ ሃገር ዳ ስለዚ وسان انتايو انتاي امصيغاي كدغاغما يزاقل صغانا اينفلطونينا نحنا ايرتراوያን اينستماقرونينا فليتناون اينستماقرونينا زلنا سلام زلنا ناي بهرات حدነት ازي كبر فاليو خن هو يزلنا كنقولو علعي زلنا تايمو خمس غيركا تايمو خمس دبل تخوينو ننوبسي زقوناصم سلو هاجركا كلنا تطميرنا انت حزنا عينا كتلم بر أنا بمعدو أوصى خوينا تقمطكو موس يوناس كم زجبر كلك كاتوخينا أو مغايدي لحوسا لا توخينا جيجاي وأوصى تسريده جنزب أكب أبي لا بيكوين يقول عند حر هاجر زي الله أبي كوين ولا
أو وين اللي يقبلعه من النت يبلي هجر يبلي بيتسبي كل مستفى تاي ترجمه أبي كوين بلعه ስለዚህ ሀገር ኩትሁሉ ለዋ መጀመሪያ ተኻሊ ናሽቱ ፍልሊ ኩሉ ወካኸሊ ፀገም ይውል ኣብ ገዛ እኳ ንፋላለ ኣብ ስድራ ቤት እኳ ንፋላለ ኣቦ ሃገለ ክብል ከሎ ዲኻ ካልእ ትብል ኣብ ሓሳባት እኳ ኣብ ደቅናንን በዓልቲ ቤተይን ከምኡ ንኾን ነኖ ከምዚ ክኸውን ኣለዎ ዝወድና ክብል ከሎ ወሳ ካልእ ትብል እታ ገዛና ግን ኣይነፍርሳን ኢና ነታ ገዛና ግን ብደገ መፅኡ ኣንጻር ገዛና ተመፅኡ ግን ኩላህና ኢና ንላዓል ስለዚህ ኣብ ሃገርና ኸ ኩላህና ክንላዓል ክንክእል ኣለና ዝኾነ ንኤርትራ ዝትንክፋ ዝኾነ ንኤርትራ ዘብል ተመፅኡ ምስ ካልእ ዘይከውንና ተሓሓዝካ ነቲ ሃገራውነት ክንሽርሽሮ ከነብሎ ይብልና ኣብ ውሽጢ ሃገር ፀገም ዝበሃል የለን እቶም ኣብ ወፃእ ዘለዉ ግን ሓደ ክልተ ብወረ ትሰምዖሞ ተሓዝና ክንደኦም ማለት እዩ ስለዚ ኣነ እቲ ፀጋታትና ከነስተማቕሮ ኣለና ነቲ እዚ ኸ ስቑኢሉ ይመፀን ፀጋታት እዚ ሰላም እዚ ክመፅእ 27 ዓመት ሰላም ክንገብር 30 ዓመት ሰላም ክንገብር ከለና መስዋዕቲ ተኸፊልዎ ከምኡ ዓይነት መስዋዕቲ ክትከፍል ከለኻ ናብ ኣእምሮ ሰባት ከዓ ከተእትዎ ክትክእል ኣለካ ኣብ ኤርትራ ኮሎም ስርቂ ዳርጋ የለን ክህሉ ክእል ግንኡስ እዩ የለን ፈፂሙ ትብልኒ ኻ ግንኡስ እዩ ቅትለት ተሪኢኻ ኣብ ኤርትራ ሲ ንኡስ እዩ የለን ኣይትብልኒ ኻ ምክንያቱ ንሕና መላእኽቲ ወይ ኣብ ትሕቲ ፈጣሪ ንንቀሳቐስ መላእኽቲ ይኮናን ሰባት ኢና ዝጋጋ ካባኻሎ ውሽጢ ግን ክሳብ ክንዲ እቲ ይኮነን ፈሪሃ እግዚኣብሔር ኣለና እቲ ኤቲክስ ኣለካ ውሽጢኻ ማለት እዩ ኣብ ዓለም ዝግበር ዘሎ ሎሚ የለን ብኩሉ ነገር እምበኺት ሃይማኖታት ተኸባቢረ ንኸዳ ብሄራት ተኸባቢረ ንኸዳ እዚ ከዓ ሰላም ኣምፅእ ስለዚ ሰብ ንሰብ ኣኽቢሩ እዩ ዝኸይድ ኣብዚ ንዘሎ ጉድለት የለን ማለት ግን ኣይኮነን እቲ ጉድለት ከዓ እናተኣረመ እዩ ዝኸይድ ክመፅእ ከዓ ይፅባሕ ንጎ ምክንያቱ ተፃብኦ ብየማን ብፀጋም ንሪኦ ኣለና ነዚ ተፃብኦ እዚ ክትምክት ተኾንካ ከዓ መጀመርያ እዚ ዓብ ጉዳይካ ክትኣለ ጥራሕ ይደለካ ዝበዝሕ ከዓ ተኣልዩ ሕጂ መብዛሕቱ ምስ ናይ በዓል ወያነ ተተሓሒዙ ዝመፀ ፀገማት እዩ ነይሩ ንሪኦ ኢና ሕጂ ጎላሕ ኣለኮ እቲ ንሕና ንብሎ ነበርናኮ ሕጂ ሚድያታት ኢትዮጵያን ዝብልኦ ዘለዋ ንወያነ ንሕና ቀዳሚ ንብሎ ነበርና በቓልና ሰኔን ሕጂ ንብልኦ ዘለዋ ኣገልጋሊ ዝብልኦ ዘለዋ ሰኔን ክንዲዚ ዓመታት ኣገልጊሉ ክንዲዚ ዓመታት ተለኣየኹ ከምዚ ገይሩ ሕምስምስ ኣእቲላ ዘሎ ንኢትዮጵያ ሕምስምስ ኣእቲሉ ዘሎ ንቐርኒ ኣፍሪቃ ኢለን ዝዛረባ ዘለዋ ናትና ሚድያታት ኣይኮናን ሕጂ ናቶም ሚድያታት እዩ ስለዚ ተሓቂ ይወፅእ ኣሎ ማለት እዩ ተቐደም ንሕና ንብሎ ነበርና ብኣፍና ደይኮነ ብኣፍ ካልኦት ክዝረብ ጀሚሩ ኣሎ እዚኣ ከተቐንዲ እንታይ ዝኾኑ ምዕራባውያን ሃገራት እንድሕር ርኢናዮም እቲ ፖለቲካ ኣቃውሞኦም ቀደም ብቐጥታ መግዛእቲ ነይሩ ሕጂ ግን ኒዮ ኮሎናሊዝም ዝበሃል ወይ ከዓ ብተዘዋዋሪ ምግዛእ ዝበሃል ኣሎ ብኸመይ ጌርካ ክትገዝኦ ባንዴራ ኣለካ ገለ ኣለካ ግን እቲ ፖሊስታት ናተን ኢኻ ተተግብር ማለት እዩ ኣብ ድኽነት ትነብር ኣይሓልፈልካኒ ትበልዕ ተብል ግን የለን ፖለቲካዊ ውሳኔ የለን ሰኔን ድውስና እሱ ስለ ዝኾነ ከዓ እዚ ሕጂ ንሪኦ ዘለና ኣብ ቀርኒ ኣፍሪቃ ሕንፍሽፊሽ ዝመፅእ ዘሎ ሳዕቤናት እዩ ማለት እዩ ስለዚ ኤርትራ ከዓ ነዚ ከተተንክፎም ኣይከኣለትን ነዚ ከተተንክፍ ዘይከኣለት ሃገር ከዓ ትናታት ተሓሳስባ ናብ ካልእ ክሰርፅ እውን ኣይደልዩን እዮም ናብ ካልእ ተሰሪፁ እቲ ቀርኒ ኣፍሪቃ ርግኣት ክረክብ እዩ ርግኣት ተረኺቡ ከዓ ባዕሉ ነብሱ ክኽእል እዩ ነብሱ ተኽኢሉ ከዓ እቲ ፀጋታት ደሎ ምክንያቱ ናይ ተፈጥሮ ፀጋታት ደለዎን ዘን ሃገራት እዚአን ማእለያ ኣይብሉን ኤርትራ ዝንብሎ ዘለና ፀጋታት ኣለዋ ሱዳን ናታ ፀጋታት ኣለዋ ሶማል እዚ ዘይበሃል ፀጋታት ኣለዋ ኢትዮጵያ ተመሳሳሊ መዓት ፀጋታት ኣለዋ ኩለን ጅቡቲ በል ኩለን ዘን ዘለዋ ኣብ ቀርኒ ኣፍሪቃ ዘይተኣደነ ፀጋታት ኣለዎን እንድሕር ፈሊጠን እንድሕር ሰላም ረኺበን እንድሕር ንፖሊስን ባዕለን ከመሓድርኦ ጀሚረን ነቲ ፀጋታት እዚአን ክምዝሙዝኦን ናብ ረብሓ ህዝበን ከውዕሎኦን እንድሕር ኣውዒሎን ከዓ እተን ብፀጋታት ናይ ኣፍሪቃ ዝነብራ ፈረንሳ በለን ኣሜሪካ በለን ምዕራባውያን ሃገራት በለን ብምሉእ ፀጋታተን ክውሕድ እዩ ስለዚ ነዚ ቃልሲየን ዝገብራ ብቐጥታ ኣይኮነን ደሪኣኻ ብተዘዋዋሪ ገይረን ዘብሎ ዘሎ ዝተምሃሩ ሰባት እኮ ሎሚ ናይ ኣፍሪቃ ባዕሎም ገንዘቦም ኣውፅኦም ካብ ቀዳማይ ስጋብ ቀዳማይ ዲግሪ ካልኣይ ዲግሪ ገለ ምሂሮም እኮ ደሞዝ ዶ ከምዚ ዶ እንዳበላ መዝሚዘን ዝወስዶ እኮ ሃገራት ምዕራብ ኮይን ክንደይ ኣፍሪቃውያን እዮም ኣብ ሃገራት ምዕራብ ዘለዉ ሎሚ ክንደይ ዶክተራት ኣለዉ ክንደይ ፒኤችዲ ዘለዉ ኣለዉ ክንደይ ሞያውያን ኣለዉ እንታይ ብለካ ሰብ ኣብኡ ፅቡቕ ስለ ዝኽፈሉ እቲ ደምሃረካ እቲ ደገልገለካ ህዝቢ እንታይ ትገብሮ እሱ ምሂርካ እንታይ ዳ ከፈሎሙ ደየምህረካ እሱ
ስለዚህ ኩሉ ወጻኢታት ተገብረልካ بخمسيوم دموز مزخا مالتي لازم أفريقيا معبلا يدليوانيم قرنا أفريقيا تتأمات بوتاي كونا وقا خن بعل إيرترا دا مسلاخن بعل صومال دا مسلاخا تتأمت تهاجراتين صومال ريخا لحاجة ما جنب بحر زلوا أصقاتات معاتيو أزيو وسان بوتاي زحلف 30 حدن 30 كلتن عمت جن انتي كم زخنت رينا مالتي دحري ناي سياد بار مريح النسي انت عينتي وات كم زحلفت كارينا تمالت مال أفغانستان أسرع عمتات توين تاورس ناي نيويورك تهريما إلو بوش أوجو كينات أوجو طالبان ويمسا يكونوا ويكا مست طالبان كونوا يلون على ما فرارحو بقطتا ورار غيرو اسرع عمت نتهاجر دي خوا 3 تريليون دولار لعلين وصيل بأمريكا طرح بخالوتون كوم مالتي توم ناينيتو هاجرات زبالو 3 تريليون دولار كو نحنت أفغانستان سي بتلك تتوعل سي كاب أمريكا زما عبلت كوت جبرات خلي خبوط راح بت 3 تريليون دولار كندي كتماتات مهنة بحكا كنديتي انفراستراكشر سوق صرح له تخليها زغل جن كونت قينو مالتي كندي سبها ليهم أمريكا إنه علم أستات 3400 والتحدرات يموتهم ناينيتو شحن قلن سبات والتحدرات موتهم كباب 4000 بدمر موتهم والتحدرات ناتهم حزب أفغانستان كارينا غاب تحت مويتو أمود أتان تايلو تمسحها تزنبرت طالبان حج مسيب رئينا تهاجر كحج سلام كتركب ده تركبن كالو حطي حج انتاي مالتي اتزاعتو وخمي ليبيا رئينا ما عمر قذاف انتاي زي بحال نبر زي ديكتاتور خمزدو تبايل ليبياوين انتاي نبرو نابراي نبرو نيروم تصقاتاتو ما يرأيون معناته حدا سب تمرعسي انتاي يركب نيرو بعلال نسمعوس حق كالي تمرعو غزاو وهابو نغزا شجر አይነበረና بليبيا نحن نوابر شجر አይነበረም ليبياውያን ግን ጸጋታቶ ማይራይዎም አሞዳታ እንታይ ኮይኖም ካን ሪኤም አለና ማለት ሕጂን ቀዛፍ እንታይ ብሎ ይዝክሩዋ ሕጂ ሃገራት ክትሪኤን ኮለኻ ቆምዩ ኢራቅ ንራእያ ሳዳም ሁሴን ነይሩ ሳዳም ሁሴን አገዛዙ ገለ ብዙሕ ነገራት ከተውጻሉ ትኽእል ኢኻ ግን بواقع تهاجر دي قوم دلو تهاجر كم يزبله تابتي ناي ماكلاي مبراق حنت حبتن معبلا زنوره تهاجرات لومي ببوليس ناتا بتحساسبا ناتا يتخيدنا ما اتصقماتي نري دلنا مالتي نابرا ناي عراقاوያን لوم تري خياسي زخف اي قنا افريقاوያን يخف كابت زدخ يتهاجرني افريقا زخف يخوين دلو تزنوبروم ጸጋታት اب غزي صدام حسين يرخبون صدام حسين نفع عم حداري نفع مالتي يكونكن جن تزنبرو غدلتات اتهم دق هاجر بعلم كرمو نيروم بقداماو حيل مصخا جن نتصقاتات زنبروم يتمزميزون صوم كادواعو عيلو منبر زمصلوط يلن كنده حزبوم تسديدو كنده حزبوم تقتيللو حجبو يخاطريو ختموزنو ختكلالك هم هاجراوي كتموزنو لك تخمصكا زخيل صعبين كتريلك يربحك دين هاجر معراويان كوم يمز قبر زرانا كونتات زحلف شمون تشعت ورحكو مع كانت ميديا انت حسوت محلال فاري ناينا مالتي بقربتنا نتزدلو يون تاغيرم يصلمو سري ناينا مالتي يسيطنو خا مالتي كم تصلع قبرخ تحسوت يقربو مالتي حق اندادفنو لازم نحنا تصقاتاتنا خنستماورو لنا نحنا طرح ديكون ناسي جيت بغاغي سودلو زناي قرنا افريقا يتوهدت امونغ ايرترا مونغ ايثيوبيا ما دحان دخونه مريحነት اب ايثيوبيا استقلقله ስለዚህ መፀ ናይ ሶማል ከምኡን ሱዳን ደቡብ ሱዳን ተባሂለንሲ ሓደ ዝኾነ ስትራቴጂ ክሕንጽጻ መጀመራ ይሕጂ ሕንፍሽፍሽ ናይ ምዕራባውያን امونغ قرنا افريقا ዝርእ ዘሎ ነዝኻ እቲ ባዕልኻ እንተ ደይፈቲሕኻ መጻወትናቶም ይኻትኾም ኩሉ ግዜ ማለት እዩ ኩናት ክመጽዩ እግርግር ክመጽዩ እንድሕር ኣብዚኣ sonko filka malati ስለዚህ ኤርትራ ግን ዝሁሉ ስለተፈልጦ ማለት እዩ መራሕታውን ቀለልት ተሞክሮ ስለዘይብሎም ኣብ ግዜ ቃልሱን ስለዝራኣይዎ ትርእሰ ምርኮሳ ዝበሃልውን መትከል ስለዝሓጎዞም ሳዋ ተመስሪታ ሳዋኻ ንልብፀ ላእቲ ተሕብጥ እያ ማለት እዩ ተሕብጦም ርእሶም መንፀሮር ተኾኖም እምበር ግድነት ካብኡ ኻይቲ እስነ ሓሳብ ድነቅል ዘሎ ሕጂ ማለት እዩ ንሕና እኮ ሕጂ ወሪስና ኢና ናይቶም አያታትና ሰባት يوم كموت يوم صباح نغو اريغوم كعرفيم ብዙሓቱን ሞትን አለው ስውለው ግን ተስና ሐሳብ ክሰርጽ አለው ከም ትስሪጾሞ ዘለው ንሕና ክንቅበሎ ክንከይል ኣለና ነቲ ጸጋታትና ከነስተና ዓቆ የብልና እዛ ሃገር እዚኣ በየን ያመጽያ ክንፈልጥ ኣለና ፈሊጥና ኻ ከነተግብር ኣለና ፈሊጥና ጥራሕ ውንስቅ ክንብል የብልና
ስለዚህ ኣብ ሰዋ ዝኸይድ ዘሎ ብኡ ዝተመልመለ መንእሰይ ኣማኢታ ሸሓት እዩ ብኡ ሓሊፉ ገሊኡ ውሽጢ ሃገር ኣሎ ገሊኡ ናብ ደገ ክህሉ ይኽእል እዩ ግን ኩሉ እውን በዚ ስለ ዝሓለፈ ፈልጦ እዩ ኣብዛ ሃለዉ ሃልዩ ከዓ ነቲ ሃገር ከዓ ኣብ ጎና ዝኾነ እዩ ማለት እዩ እቲ ውሽጢ ሃገር ዘሎ ከዓ ሓላፋ እዩ እዚ ሽግር ወላ ሓንቲ ሽግር ዳዲ ሓላፋ እዩ ብፍላይ ከዓ ብሓባር ምስ ህዝብካ ተኮይኑ ፀገም የብሉን መዓሲ ዳርጋ ገዓት እዩ ማእኸል ህዝብካ ማለት እዩ ስለዚ ናይ ኤርትራ ስነ ሓሳብ ናይ ርእሰ ምርኮሳ ባዕላ ከተተግብር ምግባራ ዝኾነ ገሊኦም እንታይ ይብሉኻ ጎቦኹን ወይ ከዓ ምስ ጎቦ ተፀጋዒ ኖ ጎቦ ዝኸውን እንተኮይነ ባዕለየ ጎቦ ዝኸውን እያ ትብል ኤርትራ ብናተይ ስነ ሓሳብ ኣብ ጎቦታት ምፅጋዕ ግን ኣየድልየንን እዩ እምበር ቀሊል እኳ እዩ ከምዚ ናይ ወያነ ዝገብሮ ናብ ሓደ ከይድካ ከዳሚ ኮንካ ገለ ተብል ግን ሃገር የላን ማለት እዩ ብናትካ ስነ ሓሳብ ኣይትኸይድን እያ ማለት እዩ እዚ ንሪኦ ዘለና ኣብ ኢትዮጵያ ውፅኢት ናይ ዝሓለፈ 27 ዓመታት እዩ ወያነ ዘርኦ ዝነበረ ሪዛልት ኢና ንርኢ ዘለና ሕጂ ማለት እዩ ጽቡቕ ኤፍሬም ግደ ክቡራን ተኸታተልቲ ኤኤምኤን ምስ ጋዜጠኛ ኤፍሬም ግደና ዘለና ጋዜጠኛ ኤፍሬም ግደ ሓደ ካብቶም ነዊሕ ዓመታት ሰርሐን ህቡባትን ምኩራትን ጋዜጠኛታት ሚኒስትር ዜና እዩ ናባኻ ክምለስ ኤፍሬም ኣቐዲምካ ፀገታትካ ምቁፃር እቲ ዋና መሰረት ርግኣት ምዃነ ገሊፅካልና ሰዋ ድማ ሃገራዊት ቁራዕ ምዃና እውን ገሊፅካልና ኣለኻ እስከ ኩሉ ግዜ ኣብ ታሪክ ምስ ንውከስ ህዝባዊ ግንባር ዋላ ህዝቢ ኤርትራ ንኹናት ተመኒዎ እውን ኣይፈልጥን ተገዲዱ ዝኣተው ኩሉ ግዜ ኣብቲ ኣብ ረባዕታ ዝነበረ ፖለቲካዊ ምንቅስቃስ ናጽነት ክወሃብ ስለ ዘይተሰምዐ ናብ ኩናት ናይ 30 ዓመታት ኣትዩ እንታይ ዝብል ጥቕሱ እውን ኣሎ ናይ ቤንጃሚን ፍራንክሊን ሰላም ተደሊኻ ንኹናት ተዳሉ ዝብል ኣሎ ሰዋብ 94 ክትምስረት ኮላ መንግስቲ ኤርትራ ንኹናት ኢሉ እውን ጥራሕ ኣይተዳለወን እንተላይ ንልምዓት እዩ እንተ መፀኻ ንገጥሞ ነቲ ኩናት ኢሉ ጀሚርዎ ስለዚ ኣብ ዝሓለፈ ዋርሕ እውን በብግዚኡ ናብቲ ቦታ ልምዓት ትንቀሳቐስ ነርካ እሞ እቲ ኣብ ሃገራዊ ድሕነት መንእሰይ ኤርትራ ተፃወቶ ብሳዋ ዝሓለፈ ጠቂስካ ኣለኻ ኣብቲ ሃገራዊ ልምዓት ከ እዚ መንእሰይ ማዕርክ ክንደይ ዘሎ ዝማዕነቱ ገርሰት በፂሕካ ኣለካ ብዝተፈላለየ ቦታታት ልምዓት መን እዚ ከመይ ትገልፆ ነቲ ዋርሳይ ኣብኡ እንዳእትኻ ኣነ እንታይ ዳርጋ ኤርትራ ኩላ እንደ ዜርያ ብምክንያት ናይ ስርሐይ ማለት እዩ ከም ጋዜጠኛ ኩሉ ዘይበፃሕክዎ ወይ ከዓ እግረይ ዘይበፃሓቶ ቦታስ ዳርጋ የለን ናይ ኤርትራ ብፍላይ ከዓ ኣብዚ ቀረባ እዋን ከዓ እቲ ልምዓታት ዋላ እቲ መንግስቲ እኮ ኣይገደፎን ናይ ሃገራት ልምዓት እንድሕር ርኢናዮ ኣብ ዝቐረባ ግዜ 50 ቢልዮን ዶላር ልቃሕሲ ዝነበራ ሰሪዝና ኣላ ኢሎም ሱዳን እንድሕር ቅድሚ 4-5 ወርሒ እንድሕር ንዝክሮ ኮይና ማለት እዩ ካብቲ ሊስታ ናይ ግብረ ሽበራ ክንገድፈኪና 50 ቢልዮን ዶላር ከዓ ገዲፍና ኣለና ገሊኡ ካብ ልቃሕ ክንበኪና ገሊኡ ካብ ሓገዝ ኢሎማስ 50 ቢልዮን ዶላር ገዚፍ ትርዳእን ለኻ ስለዚ ሃገራት ብኸምዚ እንደኸዳ ኤርትራ ግን ተባድላን ኣፍራሳን ሒዛ እያ ትብገስ ካልእ የብላን እታ ዝረኸበታ ካብ ውሽጢ እያ ማለት እዩ እታ ትረኽባ ኣብ ወፃኢ ካብ ዝርከቡ ሃገራውያን ኤርትራውያን ሃገራውያን ስለዚ ውሱን እያ ዓቕማ ነዘን ውሱን ዓቕማ ግን ኣብ ምንታይ ተውዕለን ከዓ ቀዳምነት ትሰርዓለን ማለት እዩ መጋየፂ ኣየድልያን እዩ መፀባበቂ ነገራት ኣየድልያን እዩ ተመሰረታዊ ነገራት ይደድልያ ማለት እዩ ማሽነሪ ከድልያይ ንማሽነሪ ወፃኢ ትገብር ማለት እዩ ነተን መሰረታውያን መግቢ ወፃኢ ክትገብር ኣለዋ ንህዝባ ክትቅልብ ስለ ዘለዋ ረድኤት ኮብ 2003 ኤርትራ ኣይቅበልን ረድኤት ኣይደልን እየ ምስ በለት ማዕከናት ዓለም ናይ ዜና ኣነዝክሮ ከም ጋዜጠኛ ኮይነ ሽዑ ተፈናቐሉ በዚ ናይ ማይ ሓባር ኣብ 2002 ዓዲ ቀሺ በዚ ከባባሮ እንቱ ብዙሕ ዘውር ነይረ ማለት እዩ ብሰንኪ ወራራት ወያነ ሳልሳይ ወራር ማለት እዩ ብድሕሪኡ ኤርትራ ሓገዝ ኣይሓተተትን ኣይደልን ኢላቱ ምክንያቱ ሪኣቶም ኩሎም እቶም ናይ ረድኤት ትካላት ናይ ስለያ ትካላት እዮም ኩለን እተን ማዕከናት ዜና ናይ ስለያ ትካላት እየን ነታ ዓዲ ከመ ገይረን ለማኒት ይገብራ ጥራሕ 2003 2004 እንታይ ወረ ነይሩ ሽዑ ክሳብ 2005 ኣብ ኤርትራ ክንዲዚ መንእሰያት ክንዲዚ ህፃናት ክንዲዚ ደቂ ኣንስትዮ ክሞቱ እዮም መንግስቲ ኤርትራ ኣብዩ ግደፎ ብኣሜሪካ ዝግበር ነበረ ክንዲዚ ክንበኩም ኣይንደልን ክንዲዚ ሓገዝ ክንበኩም ቶን ኣይንደልን ተሞዳ ኣይንደልን ይመጽ ምክንያቱ ኩሉ ነገራቶም ተጠቕሊሉ ምስኡ ስለያው ጥራሕ ኮይኑ ነታ ሃገር ከመ ጌርካ ትምዝምዞ እዚ ጥራሕ ኮይኑ ኣብ ኤርትራ ግን ሰው ኣይሞተን ክሳብ ሕጂ ኤርትራ ብጥሜት ሰብ ድሞት ኣሎ ዲ ክጠም ክእል ክደክ ክእል
ግን ክሳብ ሕጂ ንመቃብር ብጥሜት ዝወረደ ኤርትራዊ የብልና ሰላም ውሽጡን ኣይተዘርገን ስለዚ እንታይ እዩ ትረዲኤት ተቀቢልና ተንኾንካ ብዙሕ ነገራት ምመፀና ምስኡ ማለት እዩ ረዲኤቶም ፁ ቅድመ ኩነት ካምስ ኣላ ከም ዝግበር ስለዚ ኣብቲ ፖሊስ ናትካ እዮም ዳኣትውካ ኣያስርሑኻን እዮም ማለት እዩ ክትውጥን እውን ኣይትኽእልን ኢኻ ስለዚ እቲ ናይ ኤርትራ ኣካይዳ ክትሪኦ ከለኻ ኣብቲ ልምዓት በፍራዝኡ ብባድየሉ በተሓሳስብኡ እዩ ዝኸይድ እታ ዝረኸባ ማሽነሪ የምፃ ክሰርሕ ከለኻ ጉድለታ በተሓሓዛ ጉድለታ ናይ ንብረት ኣጠቃቅማ ገለ የለን ማለት ኣይኮነን እዚ ግን ንእሽተ እዩ እቲ ቀንዲ ስእሊ ኢኻ ክትሪኦ ደለካ ማለት እዩ ለዛ ኣነ ብዝዞሮ ዝነበርኩ ኣብ መላእ ኤርትራ እቲ ፀጋታት ናይ ሃገርና ብምሉእ ርእየ ኣብ ባሕር ደለና ፀጋ ኣይቁፀርን እዩ ገማግም ባሕርና ክትሪኦ ከለኻ ኣዝዩ ፅሩይ እዩ ወፃእተኛታት ምስ ብዙሓት ወፃእተኛታት እውን ኣብ ተቀድሙ ንኸይድ ነይረ ወርድ ነይረ ዘደነቐካ እዩ እድነቑ እዮም ብፅሬቱ ብፅፎቱ ኣብኡ ዘለዋ ደሴታት ሓቂቀን ዝመስላ ክንደይ ወፍሮ ክትገብረሉ ትኽእል ኢኻ ካብ ጫፍ ናብ ጫፍ 1200 ልዕሊኡን ትገማግም ባሕርና ናይ ደሴታት ከይሓወስካ ማለት እዩ ትገምገም ናተን ተሓዊስካ ከባቢ 1400 ኪሎ ሜትር እዩ ዝበፅሕ ስለዚ ዘለዋ ፀጋታት ናይ ኤርትራ ኣዝዩ ብዙሕ እዩ እዚ ከዓ ናይ ወለዶታት እዩ ሱኢልካ እውን ኣይተኣትዎን ኢኻ ፖሊስኻ ክትቅይስ ኣለካ ኣጠቃቅማኻ ክትገብር ኣለካ ስለዚ እንታይ እቲ ናይ ልምዓት ትብሎ ዘለኻ መዓት እዩ ተሰሪሑ ተቀዳምነት ተሰርሓሉኻ ጎን እቲ ኩናት እናተኻየደ ከለኻ እቲ ልምዓት እዩ ኤርትራ ሓምላይ ምቕያር እዩ ሓደ ምግራብ እዩ ካልኣይ ማይ ምኽዛን እዩ ምክንያቱ ኣቀማምጣ ናይ ኤርትራ ኣብ ውሱን እዋናት እዩ ዝናብ ትረክብ ነዘን ብዝናብ መፃኻ ክትዕቅበን ክትክእል ኣለካ ስለዚ ተዓቂበን ዘለዋ ዲጋ ገርሰት መፈለሚት እያ ነይራ ዲጋ ገርሰት ብዙሕ ወፃኢታት ተገይርላ ትኸውን ናይ ተመክሮ ስለ ዝኾነት ናይ ሓመድ ዲጋ እያ ብድሕሪኡ ዝመፃ ግን ከም ናይ ዓዲ ሃሎ ክትሪአን ትኽእል ኢኻ ናይ ገርገራ ዘላ ዲጋ ክትሪኣ ትኽእል ኢኻ ዲጋ ምስላም ዲጋ ለጎ ከምኡ ንዛ ዝዓብየት ዳሕራይ ተሰርሐትካ ن102 مليون متر كيوب لا تحسبت ديغا خركبتك حجي 330 مليون متر كيوب بمنتاي تهانيص اتيلكا ኤርትራውያን መሃንዲሳት ብሙሉአን ኣብ ጎረባብትና ዝስራሕ ዘለዋ ዲጋታት ምናልባት ገሊአን ክንድና ሃና ኣለዋ ማእከሎት ናእሽቱ ዲጋ خركبت ክትሪኦ ከለኻ ምስናተን ንእሽተ እዩ ኩለን ግን ብናይ ወፃኢ ሓይሊ ዝስራሕ ተወሳኺ ተደይ ኮይኑ ናይ ውሽጣዊ ዓቕመን ብናይ ግዳም ንዲጋ خركبت ዝተገብረላ ወፃኢ ናይ ገርሰትን ክትሪኦስ ዳርጋ ተማጣጣኒ ስለዚ እንታይ ተወሲድሎ ኣብ ዲጋ ገርሰት ዝተወስደ ተመክሮ ኣብዚ ድሓር ብኮንክሪት ክስራሕ ከሎ ካብተን ዲጋታት ካልኦትና ተመኮርካ ማዓት ገንዘብ ሴፍ ክትገብር እውን ክኢልካ ኣለኻ ማለት እዩ እዚኦም ከመን እዮም ሰሪሖሞ መሃንዲሳት ናትና ሕጂ ከባቢ 300 ሚልዮን ሜትር ኪዩብ ማይ ዲጋ خركبت ሒዙሎ መስመራት ካ ዝርጋሓሎም ጎኑ ናይ ኤሌክትሪክ ርሑቅ ገጠራት ዝነበረ ምክንያቱ በረኻ ክትጋደል ከለኻ ዝረኣኻዮ ቦታታት ድኽነቱ ርኢኻ ኣለኻ መስመራት ጥራሕ ኣይኮንካን ተጋዲልካ ወይ ንደቀ ማሕረ ናይ ዓዲ ቀይሕ ነተን ከተማታት ናይ ዋፅዕ ጥራሕ ኣይኮንካን ንገጠራት ኢኻ ስለዚ ካብ ገጠር ንከተማ ክመፅእ ኣለዎ እቲ ምዕባለ ዝብል ፖሊስኻ ንኩለን ኣብዚ እዋን እዚ ክሊኒካት ኣሎ ኣብያተ ትምህርቲ ተደኩይኑሎ ሎሙሲ መባእታ ቤት ትምህርቲ ዳርጋ ኣብ መላእ ሃገር እዩ ዘሎ ሓደ ሰብሲ 4-3 ኪሎ ሜትር ይኸይድ መባእታ ቤት ትምህርቲ ዝረክብ ናይ ካልኣይ ደረጃ ማእከላይ ደረጃ ከምኡ እናበልና እዚ ኮሌጃትካ ሕጂ ንሪኢ ኣለና ስለዚ እቲ መንግስቲ ይሰርሓሎ እቲ ህዝቢ ይሰርሓሎ ካብዚ ንላዕሊ ክንሰርሕ ንኽእል ዶ ነርና ወንኽእል ነርና ብዙሕ ነገራት ግን ይሓፅረና ዝሓፅረና ኣውራ ከዓ ሃርድ ካረንሲ ገና ኣፍሪና ንደገ ዝለኣኽናዮ ፀጋ የብልና ብሕጂ ኢና ክንምዝምዞ ውሱን ፀጋታት ኢና መዝሚዛ ደለና ማለት እዩ ከምቲ ናይ ቀደም ኣብ 50ታት ወይ ኣብ 40ታት ዝነበረት ብግዜ መግዛእቲ ጣልያን ንሰደድ ትልእኾ ዝነበረት ኤርትራ ናብ ከምኡ ክንመፅእ ክንክእል ኣለና እቲ ትካላት ኩሉ ኣሪግ እዩ ብሓደሽቲ እናተካእኻ ዘመናዊ ልክዕ ከምቲ ዓውሎማ ዘለዎ ሕጂ በቲ ናይ ቀደም ቴክኖሎጂ ትኸይድኒ ኢኻ ሎሚ ብብዙሕ ኢኻ ተፍርሕ ብሓንሳብ ማለት እዩ እንድሕር ዳ ናይ ምፅራብ ሓፂን መፂኻስ ንእሽተይ ኣይኮንካን ሎሚ ሓፂን ክትፀርባ ትውዕል ኩችነታ ክሰርሕሲ ንዓ ከምቲ ናይ ቀደም ኣይኮንካን ሕጂ ብማስ ብብዝሒ ሞልድ እንዳገበረ ዶ ውፅኢ መፅኢ ዘሎ ሕጂ ኣብ ከምኡ ኢኻ ክትኣቱ ምስቲ ዓለም ክትወዳደር ኣለካ ነዚ ከዓ ገንዘብ የድልየካ ማለት እዩ ነዚ ገንዘብ እዚ ነቲ ፀጋ እዚ ከተምፅእ ተኾንካ ከዓ ሰላም የድልየካ ነቲ ሰላም ከዓ በይንኻ ዘይኮነ ከባቢኻ እውን ሰላም ክረኽባ ክኽእል ኣለዎን ማለት እዩ
لذا أنا تزلمع زلوا هاجر معقب ما ينولو طريت متراي ينولو قونو ديغاتاتنا أشتون أم نفس وقف عد تسريح زلوا ما يوم كم زعقبون طريتهم كم زي ساقمان قدم كو غاشين سغرانيرن بو سغيرن كوان أمريت تግራይ ينولو ከባቢ ከይደን ሳዕር ዝበልዓ ነበር ሎም ከየለን ምክንያቱ ገርሰት ኣሎ ከባቢን ኣብ ነፍሲ ወከፍ ኣሎ ንጥሪትና ዝኸውን ጎልጭ ከይትካ ሕጂ ኸም እዩ ብዙሕ ጥሪታት ትረኽበሉ ስለዚ እንታይ ይስራሕ ኣሎ ካብኡ ንላዕሊ ክንሰርሕ ንኽእል ዶ ነርና እወ ኣበታ ሓዛና ጉድለት ኣለና ዶ እወ ክእረም ዝግብኦ ነገራት መሊኡ ዳተኣረመ እዩ ዝኸይድ ግን ብሓንቲ መዓልቲ ኩሉ ኣይመፀልካኒ نخلها ناقة ملكت إذا نمقرمو هنا عي ملكت ناقة ملكت نتي بدرجة حلاف النزلو سب ملكت بدرجة تحت زلو نملكته نخلها هنا إذا كم تصير ما يزي كسينا أخمسي عقل يدلنا عقل غيرنا أخمس قلنا لذا أنا لمعاتنا إيرتران نحرية لو ما كويس سكفنا أبي إيرتران تاي أخبر نمعالتي الكاس أبزي سكفوا الدرجون كتبت صحة من نوابرهان رئي لنا كد ما حموش عمز زنبرة من نوابرون حجن الرأي ناي نفسه كفسب من قصته كون ملا هاجر كويس موظف في الله حج أبقى هاجرات أفريقيا أكو هنري أخلنا دوم زي كفل سراويتكو ثلاثة أربعة حموش تورحكو حتى قفل السوق يمزولو بدحرينا عبي متس أب إيرتراكو كل من قصتي زقفله زلو يو حد يبزحته زوج زلو من قصتي بقى من قصتي كو زقفله سلازي كابز خما عسينا خنوصينا حرم علت خنوصينا مع عسي صباح دهر عمد دهر خلت عمد كما تيجن بتلوتي كاب قد حموش عمت دهر حجي حشنا له دهر حموش عمت كذا حشنا خنكونينا إذا زي فلت سبجن بعلو بلانو وتصاب دقة خوينو كم ستتجبر كون خمسة تبورو كباري أنا خمسة تجبر قوم يكون كتير كلها خنت يالله ملك عتاد نعرف كلنا ندحن كنا لقاحات كمان كو إيرتران خي تركب زخون حاجزات نخي تركبكو إذا معراوان زي بحال هاجراتكو مسمس النامسة كلين زعقتو لذي إيرترا بنفسها تخيد الله بس بنفسها ندحر تخيد الله خا نتا عناخا نتا مريت كخا ان حل خا تخيد الله عنا بوخا قاسو الك حليف كاريت نتا حنت غزا نيابوي ندحر الله وي نياب حقوي ندحر الله عنا سي انا سو الى حليفكو هباني ولا صباح زي بلص غزا صرح الله مخانا امينسي حلوها يتصنع هذا معلت خا هنصاي زي هنصاينا مجمرات مكل خالات تقبر وحسناتها تقبر مهنا صحا قون خيدال كابزن بزل على غازهم دقنا له نحنا لنا كلاتنا بدق زلو له زخا تحواويس كاخا بسناي بسنيتن بفقرن كاترادادي اخاخا كمصي صباح نغو اين التهوخ بهالايه بزحات له ممهرته حجي سدتا دخدلو ناتي باشسي ወይ ገሊኦም ስደት አለው ወይ ገሊኦም ምሳይ አለው ዝ ማለት እዩ ገሊኦም ካብ ህይወት ተሰውኡን አለው አጂ ወላ ከም ዝኸሪና ከሉ አታላ ሃሪ ሃብታ ዓዲስ ጋዓሎም ገለብሉኻ ግን አዎም ካ ዘይ ሕጉስ ህይወት ካ አትሪእሎም ይኻ ንሕና ኮም ዝደቅና ኢና ነበር ተሐጉስና ኢና ነበር ምስ ሕብረተሰብና ኢና ነበር ምስ ቤተሰብና ኢና ነበር ንነግድ ስድራና መዓልታው ንሪኦም ንበጽሕ ቀብሪ ንኸይድ ሓዘን ንኸይድ መርዓ ንኸይድ ንባጻጻሕ ንዕልል እዝኮ የለና ብደገ አይትረኽቦን ይሃኮ እዝኮ ጸጋዩ አይነስተማውሮን ይናግ ምስ ወጻኻ ካብዚ ሽዑ ሆም ሲክነስ ሕዘካ ወጻይ ትናፍቆ ሕጂ ንዘለና ጸጋታት ኣብ ውሽጢ ዘለና ዋላውን ኣብ ደገ ዘሎ ልክዕ ከምቲ ዘሎ ኮይኖም መጽኦም በአካል እኳ እንተ ዘይገበሩ ብዓቕሞም ንኤርትራ ዝጠቅም ዘማዕብል ነገራት ጥራሕዮም ክገብሩ ዘለዎም እዚኣ ዓደቦኦም እዚኣ ዓደዲኦም እዚኣ መሬቶም ማለት እዩ ምጸላኢ ምስኩን ኮንካ ምሽኩንዳር ንኤርትራ ምጽላም እዚ ውጽኢት የብሉ ከመ ጌርካ ሞ ንመሬት ናይ እንዳዓለ ቦይሲ ባዕለይ ሓውእት ወላ ወይ ባዕለይ የጸልማ ከመ ጌርሞ ንገዛይ ባዕለይ የጸልማ ኣይትገብራኒኻ ትገብራኒኻ ንገዛኻ ነታ እንዳዓለ ቦኻ ኣይትገብራኒኻ እዚኣ መሬት እንዳዓለ ቦና ያኮ ንኹላትና ማለት እዩ ኣብ ውሽጢ ዘለና ናብ ወጻእ ዘለና ንኹላህና ኸ ብማዕረ ስለትብጻሕና በብዓቕምና ኣብ ውሽጢ ዘለና በአካል ኣብ ወጻእ ዘሎኻ ብዓቕሙ በታ ዝረኽባ እቲ ዝረኸበ ማለት እዩ ብዙሕ ዘይረክብ ኣብ ወጻእ እውን ኣሎ እቲ ዝረኸበ ግን ክሕግዝ ክኽእል ኣለዎ ብዝተፈላለየ መገዲ ንኤርትራ ማለት እዩ ንምዕባለናታ ዝሕግዝ ነገራት ኤርትራን ሚድያ ኔትወርክ ከም መቐፀልታ ናይቲ ብትምህርታዊ ሓበሬታዊ ኣዛናይን ኣሳታፍን ዝኾነ መደባቱ ንተኸታተልቱ ክዓግብ ዘካይዶ ፃዕሪ ንሆ ሕጂ እውን መዓልታዊ ዜና ኣብ ፌስቡክ የቕርብ ኣሎ
أزي سفيح شفنات وهيبو زلو زينا أب هاجرنا قروابتنا كمون ملع علم زكايت بوليتيكاوي قطباوي كمون محبراوي قداس زتقال اللي خون زينا وفتن واتسان أب ناي فيسبوك جاتس إيرتران ميديا نتورك لايك مقبارك كتكتاتلو خبرنا عدل صبغ يفرم وارساي ولدو هاجرو أملمع يرابارب الله تبدأ له حفاش بناهم بتعقمو بزكاء الرابارب الله خير كنا أزيان مسجن تقاتلتي إيمين علالنا إفتنيا فريم قد علالو أزي عمق زباليو أبزي ون نويح جزي خن وسيدنا مالت أبكالو وانجن كالو كورنا عفتيرنا حجنا لكم كن ملسينا حجن ناتقالنا خن كيد أبزانا يسوى عدتو تعزبتو زهبا نازلو مالتي أفريم نعم تغلال خنكيد انتي نيرو قدم قلع عمتها سوات مسرت كلها سوا عد 8 عد قليا بحال نيرو حجيك انت ملي سوز وانزي اتولادي بولنتو ندقو فانو اتي وارسايون بعليك خيدن سوات تمهراي 10 5 وصح سوا خيدن بعلو نحل متصاباتنا قسمهم زمك خيد مازي سلازي نزي ابز حساب زاتي خاصك قلبلنا اذا تغير دولنا قدم سنا حسابن حجي فلسفنا ونا اتخا ازي ناي قدم صصواي اندي اجي كم صصواي دفولتوم زين اشتي ولدي فولتوني زي تمن الله ديو اب سوا حجي اندي اب اسمرا خلو ديل اب مندفرا خلو دو اب عدقيا خلو دو اب بارون تخلو دو أب أوردت كلور يلن لكعهم يخوين معناته سب الناس فرات خيدو إنسان زقدام كان دار حقي زخيدو زي تسنفل تتاو حكي لذي تقوم أزبهال زنبره يلن حج ولا قدم كان يردو تيلكا نيردي خناي بحكي كتبلون تخليها أبقى لأوان كرر خيليو سبات الناس فرات خيدهم كن إنسان زقدام دار حقي زخيد تمن كا إنسان زقدامي دار حق خيد خيليو أبزلنا يقصلك حجي تمن كركب خلي أبسوا خاهم خا كم نورمال كأبس عرق تركب تخل تخون سلز خمس خونه بإرتراز الله فطور كله خلي بخمس عطري أمبر بفولي نسوا خمس دو بحال الصوا حالي فيه كله تسجيري حجي سوا خاليا ما أكلت مرتن سلطنا يا خوينا تمرت زوسد الله سلطنا تاتك استفلا لي زوسد الله مالتي وتهدروا تعليم طرحين ريانينا كاو تسبعة 8 مئتاويت اتتمرتاوا اغلغلوت تهبو سلطنا تهبو يعبي نابكم ايه تغيره سلازي سوا انت يا خمو سوا زي فلطالوني ኤርትራዊ ኮነንሲ ጻዕዱ ወጻእተኛታት ሰዋት ብል ቃል ፈልጥዋ ጸላእትና ኻ ይዕርም ይስተማቁርዋ ስለዚ እንድሕር ዳ ድፈልጥዋ ዝያዳ ኻ ኮይኖም زيادة غا معريخا زفلطوات خوينهم صلاتي ني إرترا تطقمالا مالتي إذا أخذت لنا صنعها حجي صواي زخونا ناي قدم زانتايو يلن حجي سوا تغيرا من اسيات تهنص الله بكل قرنا خا تهنصم دلا بكل يا تبسلوم دلا كنز فورنو اتيخا بكل نغرنا حده بان تبسلو بكل قرنا تبسلوم اكلاو بقعت تبسلوم وتهدراو تعليم تهبوم بوليتيكاوي تمرت تهبوم تاريخ تمهرم محبراوي هيوت تمهرم مسزبوم تلاليوم مالتي انا بزي انترفيو زبولكم دارغا 34 خونو كابزوم تمرقتي ناي مبل 34 زوريا الزراريبه ولا قلالصوم كاي تغيروا ولا الزراربوم كاي تغيروا ناي ماموسا الزراريبه تماساسالي كندوم ولا يكون اسرا قال الزراريبه تماساسال عينتي الزراربوم هجي تتفطير دلو تحساسبا تغير دلو سنا حساب كرأ خلالهم أولما صلوكاي بزح نجارات مهنات لومسي أب أوروبا تجبر أب أمريكا تجبر بزح نجارات كل يزقرب لك من البات مسكوم وحجي بزح تجمعات صلي تعولما أنا راح ديكونس نبوم عالم نبهل صلي صلوا نلمدي صلوا نكايدا خاي صلوا نتحساسبا يصلوا even البوليس خاي ترفي صلوا بدوتاتي نزب الدوتات جن جون معريو نعو زبدهنا جبركا خاتخيد عجين نخل قا زانا يسواوا كتبده تخيليا كم أذا عم السلخة أبتخال هيوتنا كمان كقلت كم سوا عمت ملو نجبرو تحساسوا أبتخال هاجر كورنا عني هاجر ناون أو ورحديو أبكل تورحديو أبشدش تورحديو نفس وكفنا كم عينة قوس قوسات نجبر سنتايم قلنا يدبل أنا
أبسوا ناي بحكي تتحيز دلو تراك ويكا حديد عزيز بلصة نيرتراخا نبع وزب صحيم سلازي بزلنا يخن قصل إنا رقص دماي إرتراخا حليفات يا تتصقمات تشجرات حليفات يا تبدوه تحت سجيرات يا زبزح تعرف دلو بدوه أزي وحدي سلازي نحنا راح تأثر كن حزن لنا أثرنا ياتاتنا نحنا حزنا زلنا هنا بدكنا هاسجر كخيل الله هب كل سدرا بيت كات نفع كخيل الله كون كسكسون كن كخيل لنا دكنا عولما عزيز علاوي عزيز علاوي لومي تلفزيون نستفلا مع كنا زينا ريخه تصلاوي خاطون نزغن نحنا كن بدوه كخيل لنا خاب سدرا بيت كنجمر لنا دكنا بعلنا هون كسكس لنا ابرسيو تحبرت سبنا تبهلنا كو ازي حيال بهل يدلنا حيال لمدي تبهاغ خاي فتحاوي فريها እግዚአብሔር ደሎ ልምዲ ይደለና ነዘኸን ዕቅቦ ይዘለና ጸጋታት እዚ ለዛ መወዳታ ሳዋ ተቆደደላ ሕጁን ኮርዲዮም ዞምናይ አብያተ ስነኪነቱን ወርድለው ናይ ቶም ዝሓለፉን ወጽለው ናብ ኮሌጃት ካአቱ ቶም ተረፉን አው ሙያው ስልጠና ወሃቦም ይኻልኦት ካ ባዕዶም ካ ኣብ ዝምልከቶም አካላት ካ አኽሙደውዮም ስለዚ ተሞክሮ ስራሕውን ክረኽብዮም ማለት እዩ ንዕኦም ይኋና ብሎም ጽቡቕ ናይ ስራሕ ህይወት ካ ምን የሎም ኣብ ተሳተፎ ማለት እዩ ነታ ውሽጥን ወጻን ዝነብር ዘሎ ህዝብና ካ ሳዋ መኽሪዒት ያን ኩላህና ማለት እዩ ኣብ ወጻ ዝነብር ህዝብና ካ እቲ ዝገብሮ ዘሎ ክሕይሎ ክኽእል ኣሎ ካብ ቀደማት ሒዙ ኣብ ሰብራው ሕጋዝቶም ቀዳሞት ኣብ ቃልሲ ኣዝዮም ውጽኢታውያን ዝኾኑ ካብኡ ከይተረፈዮም ንቃልሲ ዝስለፉ ነይሮም ሕጂ ካ ብገንዘቦም ብጉልበቶም ብዙሕ ነገራት እዮም ዝወፍ እዚ ካ ክዓቢ ኣለዎ ወጻይ ክጉስጉስሉ ኣለዎም ክጎላሕ ኣለዎ ይገብሩ ኣለዎም ሞ ዝያድኡ ክገብሩ ኣለዎም ተማ ውሽጢ ዘለና ካ ክነሓምቕ የብልናን ናይ ኩላህና ይስራሕ ኩላህና ተተዋሂድና ተሃገር ክትምዕብል እያ ተዘይኮነ ክስቶ ማዕበላን ክስቶ ከምዚ ገበረን መንግስቲ ከምዚ ገበረን ክንብል እንተነርና ክንርኹ ማሽና ማለት እዩ እዚ ኣኽብል ዝኽእል ይቐኒለይ ጽቡቕ ፍረም ሰዋ ብኡኩ ከም ተሓስብ ዝገበረት ሃገራዊት ቁርዓ መሰረት ቀጻልነት ሓረጎሉ ተታታዩን ይልካናሞ ኣብ መደምደምታ በዝጋጣምዚ ምዝርዒልና ፀናሕና ዛዕባ ምስትዕዝብተኻ ናይ ሰዋ ብሓፈሻ ድማ ምስትመፀ ኣመታት ናይ ሰዋ ብምትእሳር ንሎሚ እንታይ ትብለና መወዳታ ኣብ ቀጻል ግን ብኻልእ ኩርናዕ ክንረኽበካ ኢና ከም ዝበልካኻ ብዙሕ ዳ ተዛሪብካ ኣብ ደቅኻ ክትብለኒ እምበር ተሓደ 32 ተሓደ 34 ዝገርመካ ኣብ መንጎኦም ካልኦት ኣለዉ ንቆልዑ ሕጂ ሓደ ሻምናይ ክፍሊ ዳሓለፈ ኣሎ ሓደ ካ ሻድሻይ ክፍሊ معس وردو زوريهم سفلتوه تحدى 38 يلني 38 زوريا خوردي تحدى 4 زوريا قال الله 4 حد زوريا خوردي لا تعطيهم مالته حجي انتي مالته كم بهلاتي نقص قاس يد لك كاني حجي كو تتحيزيا تا مقد مالتي ابتم دقنا ابتم نعشت سوري صلو نلومي نساوا ندقو زي وفر الله بلا يكلني اندحر دا خم بلص كم قال زري له عشات راح يزبله معناته كاب سوا نحنا نربح ولد دنبر منقست خوانا زروح ነገር የለን ደቅና ይቆጽዑልና ደቅና በገባብ ይخدو ስነ ስርዓት ይፈልጡ አካላው ብቃት ይጥሪዩ ፖለቲካው ትምርቲ ይቆስሙ ታሪክ ሀገሮም ይፈልጡ አብዛ ውሽጥ ዓመት ዝገብሩ ስራሕሲ አዚያ 14 ሰዓታት ማዓስ ድቁስላ ማዓስ በልዑላ ማዓስ ሶቲላ ማዓስ ማሃሩላ ማዓስ ዕሎሙላ ኩላ ፍልጥያ ስርዕትያ ማለት እዩ انا حجي انت يزبل اورا نزي خمس ዝገብሩ 25 ዓመታት ድገብሩ ለው 27 ዓመታት ኣብ ሳዋት راح يصبوا እዚኦም መስዋዕት እዮም ከፊሎም ገና ها መስዋዕት ከፍሉለው ካብ በዓል ኮሎኔል ደበሳይ ግደ ጀሚርካ ማለት 27 ዓመት አውሎ መዛንኡን ትሕቲኡን ከምኡለው ድካታተልዎም ሓለፍተኻ ከምኡለው ሕሰቦ ዞም ሰብኣት እዚኦም ኣሻሓት እዮም ኣማኢት እዮም እዚኦም መስዋዕት እዮም ከፊሎም ንሕና ከም ስድራ ቤትና ኢና ንሓድር ዞም ሰብኣት እዚኦም ግን መዓስ እዮም ንዕረፍቲ ድመፁ ነይሮም እዮም ድመፁ መዓስ እዮም ምስ ደቆም ዘዕልሉ ኣይርዳእናኒ ንሕና በለፅ ኮይኑ ስማዓና ኸውን ዋጋ ግን ክንህቦ ኣለና እዞም ሰብኣት እዚኦም እዮም ደቅና ሰብ ሰሪሖም ዘውፅዎም ዘሎ እሶም መስዋዕት እናኸፈሉ ደቅና ሓዲድ ደትሕዝሎም ደለው እዚኦም እዮም ኣይነስተማቕሮን ኢና ነቲ ዝገብረልና ዘሎ ፀጋ ምስጋና ከማ ንሂብና እዮም ኣይንፈልጥ ኢና 25 ዓመት 27 ዓመት
أبساوها تقمت كلها 10 عامات أبساوها تقمت كلها 15 عامات أبساوها تقمت كلها إنها تملالس كم ما استفلا لي من أسيات كهنش خلو نفس خمهم مسدة نحن رادي بصراحة مخنياتنا بستفلا لي نجيش مسدرانا نحضر لك زي بزح مسدقنا نحضر لك زي بزح ندقنا خمانسي كنا اليوم أدل نركب سوم جن دقهم حريقهم دق هاجر دق حزبي يوم كلوتو نهاجر لهم أنت كم مسوات يوم دخل له جناون مسوات دخل له لازم خنتصر لنا كيل الله خمسي كله بعدلي وأنا لا خمس دي كان يبلس عينت كله ونا يبل السجاتات زي خنستمع قرهم كيل لنا نتزجبر لنا زلوها كنردوا لنا نحن خاهم أبنتات كون كيل لنا لازم أنا نعوم أزي خبر مسجانا يزلنا مالتي أزي خبر زخلا موداتا صبو ጋዜጠኛ ኤፍሬም ግደ ስለዛሃብ ካና ሓበሬታ ብስም ኩሎም ተኸታተልቲ ኤኤምኤን አዚና ነመስግነካ ኩብራንን ተኸታተልቲ ኤኤምኤን ኤርትሪያን ሚዲያ ኔትወርክ ምስ ሙኩርን ውቡን ጋዜጠኛ ኤፍሬም ግደ ክንካይዶ ፀናሕና ዕላል ሕጂ ብዚ ዛዚምና ያለና ዕላል ናይ ኤፍሬም ግደ ከም ዝከታተሎ ፀናሖም ባይታ ዘይወድቕ ኣብ ካልእ እዋን ግን ካልእ ኩርናዕ ፈጢርናውን ሒዝናልኩም ንመለሰሉ ኩነት ክንፈጥር ኢና ንሕጂ ግን ስለ ምክታልኩም አዚና ነመስግን ኤፍሬም ድማ ብስም ኩሎም ተኸታተልትና አዚና ነመስግነካ أنا أزي مسكنك يغني لي صبو مساحتكم صحة دما أنا يوناس أبراهام قر ألفة سألتنا دما بزقد ما يزلوا سألاي سلومون دبساي بزقون يزلون كلاي سألاي ميكيل هزكياسيو بزقتامي دقيمنا نقول لكم تخاطر تلتي AMN نمسجن إفريونا دقيمنا نمسجنك يغني لنا